ساݙیاں ڳالھیں دی تہاکوں چس کائنا آسی۔ پتہ ہے کیوں؟ اساں تہاݙی مرضی دے پیر کائنی سے۔ لوکاں کوں دین او چنڳا لڳدے جیڑھا انہاں دا پسندیدہ پیر منہ چوں کڈھے۔ نبی دے دین نال انہاں کوں غرض کائنی۔ لوکاں اپݨے اپݨے پیراں دا دین بݨایا ہویا ہے۔ اپݨیاں عزتاں لوکاں کوں پیاریاں ہن، اپݨیاں ذاتاں پیاریاں ہن۔ اگر تہاݙے دلاں وچ وی مولویاں پیراں دی محبت زیادہ ہے نا، ول تساں بچدے نہیں وے۔ اے میں تہاکوں سچی ڳالھ آہدا پیاں، اے بالکل سچی آہدے پئے۔ تہاݙے دل وچ اگر سید دی محبت زیادہ ہے تے حضور دی محبت کائنی، مولوی دی محبت زیادہ ہے تے حضور دی محبت کائنی، پیر دی محبت زیادہ ہے تے حضور دی محبت کائنی، تساں مسلمان کائنی وے۔ اے میں سچی ڳالھ آہدا پیاں، حدیث ہے۔ سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ تورات دے صفحے یہودیاں کنوں گھن تے آئے تے حضور دے اڳوں پڑھݨ ٻہہ ڳئے۔ کیندے اڳوں پڑھدے پئین؟ سرکار دے اڳوں۔ کیا پڑھدے پئین؟ کیندی کتاب ہے تورات؟ اللہ تبارک و تعالیٰ نازل تھئی ہے نا موسیٰ علیہ السلام اتے، ہے تاں اللہ دی نا۔ ہݨ اللہ دی کتاب جو حضور دے اڳوں پڑھیجے، ڳالھ چنڳی ہے یا ماڑی ہے؟ اللہ اکبر، حضور دے چہرے اتے جلال آ ڳیا۔ کیا پڑھدے ٻیٹھن؟ تورات۔ آہدن سئیں ہے تاں مسلمان۔ میں کہ حضور دے چھوڑ دے کے ٻیاں نال کھڑے، ول کیڑھی شے دا مسلمان رہیا؟ حضور کوں تاں قرآن دے مقابلے تورات قبول کائنی، تساں انہاں کوں منی ودے وے۔ تورات پڑھدے پئین، حضور دے چہرے اتے جلال آ ڳیا، رنگ بدل ڳیا۔ حضور غصے اچ آ ڳئے، جلال اچ آ ڳئے۔ حضرت عمر فاروق کوں پتہ نہ لڳا بھئی حضور جلال اچ آئے ٻیٹھن۔ سیدنا صدیق اکبر نے پکڑ تے نا ایویں ہلایا، انہاں آکھیا، سوہݨیو، حضور دی طرف تاں ݙیکھو۔ جو ݙٹھو نے حضور دا ہائی تاں ول ایمان، حضور دا جلال۔ ساݙے بابے دا جلال نہیں ݙٹھا ویندا، اے تاں ول کتھاں غوث پاک، کتھاں داتا علی ہجویری، کتھاں معین الدین چشتی اجمیری، کتھاں امام اعظم، کتھاں صدیق اکبر، فاروق اعظم، عثمان غنی، مولا علی، تے ول کتھاں امام الانبیاء۔ حضور دا جلال جو آئی، فاروق اعظم نے جو ایویں چہرے اتے ݙٹھا، فوراً تورات، اے میں ادب دا لفظ اکھیندا پیاں، ویسے روایت وچ ٻئے ہن، ادب نال آپ نے رکھ ݙتے، اے میں ادب دا ترجمہ کیتا کہ سیدنا فاروق اعظم نے تورات رکھ ݙتی، عرض کیتی، یا رسول اللہ، میں رب دے ہک ہووݨ، تہاݙے نبی ہووݨ، قرآن تے اسلام اتے راضی ہاں۔ اڄ توں بعد میں تورات والے پاسے نہ ݙیکھساں۔ تے ول اے آکھو نے حضور دے چہرے تے خوشی آ ڳئی، چہرے دا رنگ ٹھیک تھی ڳیا۔ میرے آقا نے فرمایا، عمر، اڄ اگر تساں میکوں چھوڑ تے موسیٰ نال کھڑے تھی ونڄو، گمراہ تھی ویسو۔ کوئی حضور کوں چھوڑ تے عمران نال کھڑا تھی وے، او بچ ویسی؟ کوئی حضور کوں چھوڑ تے نواز شریف نال کھڑا تھی ونڄے، او بچ ویسی؟ کوئی حضور کوں چھوڑ تے زرداری نال کھڑا تھی ونڄے، او بچ ویسی؟ کوئی حضور کوں چھوڑ تے مولویاں تے پیراں تے سیداں نال؟ ݙسو، سید دی شان زیادہ ہے یا موسیٰ علیہ السلام دی؟ موسیٰ علیہ السلام دی زیادہ ہے، سید دی نہیں۔ او نبی ہن، موسیٰ کلیم اللہ ہن، رب دے محبوب ہن۔ موسیٰ کلیم اللہ، انہاں دی شان زیادہ۔ تے حضور فرمائن بھئی میکوں چھوڑ تے کلا موسیٰ کوں وی منو تے نہیں وے بچدے۔ تے حضور کوں چھوڑ تے کوئی مولویاں، پیراں کوں تے سیداں کوں تے لیڈراں کوں تے سیاستداناں کوں تے حکمراناں کوں تے شخصیتاں پالی ودا ہوئے، او بچسی؟ اڳلا جملہ ایں کنوں وی سخت ہی۔ اڳوں جیڑھا حضور نے ارشاد فرمایا، میرے آقا نے فرمایا، عمر، اڄ اگر اللہ موسیٰ کوں وی بھیج ݙیوے نا، موسیٰ وی ہݨ آ ونڄے، اللہ موسیٰ علیہ السلام کوں وی بھیج ݙیوے، عمر، اگر موسیٰ اڄ آ ونڄے، میکوں منے بغیر موسیٰ وی نہیں بچدا۔ اے تاں ڳالھ ہضم وی نہیں تھیندی، لیکن تیرے منہ سے جو بات نکلی وہ ہو کے رہی۔ حضور نے جو آکھ ݙتے، او تاں ول حضور دا فرمان ہے، اساں سݨاوݨ دے جرمدار ہیں۔ بخدا خدا کا یہی ہے در، نہیں اور کوئی مفر مقر، جو وہاں سے ہو یہیں آ کے ہو، جو یہاں نہیں تو وہاں نہیں۔ بس انہیں جانا، انہیں مانا، نہ رکھا غیر سے کام، للہ الحمد میں دنیا سے مسلمان گیا۔ ڳالھ حضور دی ہے۔ ایں کائنات دے اندر حضور توں بعد اللہ کوں سب توں زیادہ پیارا کون ہے؟ حضور توں بعد حضرت ابراہیم علیہ السلام۔ حضور توں بعد سب توں زیادہ اللہ کوں پیار کیندے نال ہے؟ حضور توں بعد کنہاں کوں؟ حضرت ابراہیم علیہ السلام۔ لیکن اعلیٰ حضرت فرمایا ہے، خلیل اللہ کو حاجت رسول اللہ کی۔